عبد الرحمن عبد الشكورو إنا الدلال كدايدو نف ماي لحين بكيلو سو كود كو أديك أبوك بحين مركنين سياسي وين تهاي عبد الرحمن عبد الشكورو كلمة ضم بان كعقد جي يقول أدي لبل لباح يلبد أحمر وأقوم مرنتا مع معان كي كورسكا والله يسكون معاك بس نوح هالشيان مركو ليدر أمك لا هرت الدمانتين أما وسير رشاك تام حل بان رشاك تو ورقب سنبايدنا إذن دانتا مر الله وادي ننتهى وما هنغير هذا يصير السمال لأنه هذا سوارك ورأمك سو هلا أو إن ما دي واحد لقى كين يا إن كورنتال لقى قبتي واحد لقى كين يا إن حنية كل بلد لقى قبتي واحد لقى كين يا إن فرهودي لقى جوجي واحد لقى كين يا إن أنا وحبك كل حين إن أنا وحبك كنا ولين إذا كنا مقدسها كنا وشينو مقدسه دي حرقانسة عن مغلي نختار لي إذا هذا سناك اسبيشاليست هوسبيتال عن مغلي ورقد لصو قرينا ورباهين توكو أركاي ولا لو ريجي أي أضيال قيلنا يو بوقيانا ودكتور كيجي لو ريكرنا وأركاي halkan oo ah hotelka City Plaza ee magaalada Burco waxa shir jiraayd ku qabtay mayorkii hore ee degmada Burco Maxamed Yuusuf Cabdiraxmaan Murada waxana uu ka hadlay arrimo dhowr ah oo ay ka mid ahaayeen dhalinyaro ku xiran magaalada Muqdisho ee xarunta gobolka Banaadir iyo sidoo kale Cabdiraxmaan Cabdishukuur Warsame oo ka mid ah xildhibaanada baarlamaanka Soomaaliya oo u jawaabay mayorkii hore ee degmada Burco Maxamed Murada waxa sidoo kale uu ka hadlay doorashada la filayo 17ka November inay ka dhacdo guud ahaan Soomaaliland sidoo kale waxa uu fariimo kala duwan u diray madaxweynaha Soomaaliland iyo saddex xisb qaran waxaana hadaladiisa ka mid ahaa halkan waxaan ku qaban doonaa shir jiraayid oo kooban oo aan isleeyahay waxtar buu yahay dalka iyo dadka siyaasiyiinta koonfureed khaasatan waliba Cabdiraxmaan Cabdishakuur Warsame iyo ragga la midka xilibanada sheegta inay mas'uul ka yihiin jamhuuriyadda Soomaaliland ee ku sugan magaalada madaxda Soomaaliya ee Muqdisho saddexda xisb qaran ee Soomaaliland madaxda gobolka Sanaag iyo ugu dambeyn madaxweynaha qaranka jamhuuriyadda Soomaaliland mudane Muuse Biixi Cabdi jiha kasta laba kelmadood baan ku tuuri waan isleeyahay waxba tari anigu soo horeysiinayaa Cabdiraxmaan Cabdishakuur iyo ragga la midka ah ee had iyo jeer aad mooday inay u igman yihiin kala fogeynta iyo xasarad ka abuurka dowladan jamhuuriyadda Soomaaliland iyo waddanka Soomaaliya Cabdiraxmaan Cabdishakuur istuurtuurkayaga iyo kursi kala jiidashadayada ha u qaadanin mas'ala sii dheernatay ha u qaadan laba odayo nina adeeri ahaan nina abti ahaa salaan carabi يا عبد الله موس أيا اللي بقى بي سعودي سلام عربي بقى قبي تريو إلهي أنا حريستي قبي جيبا وحلقة يا رجع نصاب ونمن الماضي وروح كل جارين وكت المامي تاوح كهريسي نمن كلو الماضي وروح سلام عربي قويس إسكو قويس كسو شيدانو هراء يجون وحك كل جارين وآنو سلام كهدي مركز سلام محاضو هذا الشيء تايضة إتينا هذا يدنا أسوق هذا كل بدوك هذا ما جسوا aya abdullahi muuse ilaahay uu naxariistay ugu jawaab wuxuu salaano iyadu haystishay duuda habaryuns mar hadaanid duxi ka galin diradireynteed ka daraaco goortay damceen hayska duufi waxaan uga socdaa hadal aad ka hadasho waxa ka dhixtaagan ama siyaasad kala jiidashada ka dhixtaagan Soomaaliland ama kursi kala riixashada ka dhixtaagan xisbiyada Soomaaliland ee ka dhaxaloosan ee aan cadaawada lahayn in dilal ka daydo naf may lahayn bakaylo soo kuulku adigaaba kugu xeyn marka nin siyaasi oo weyn tahay oo MP tahay gole fadhido ummad mataleeyso dawlad ka tirsan tahay hadalkaad ku hadlaysaa waa in hadal miisaan noqdo laakiin waa inaan noqonin hadal adigana wax ku dhimay ka aad ku leedahayna wax aan wax yeelaynin dawladdaada aan waxba taray sida gobolnimadu ay tahay kelmad baan ka tusay xamar marka joogto hiraab baad sheegtaa waa taani hiraab baan adigoo magaca sheegto oo cagaa dhuk la dhac oo xamar unu kaale muqdisho unu kaale hal hayskaagu ka yahay oo aan lagu guba haysanba inaan xamar iyo muqdisho iyo banaadir baad u aad u badan tahay lagu haysanba ayaad garanaysaa farmaajo wixii uu kugu sameeyay wixii sidoo uu kuu galay aad garanaysaa inamadaadi iyo gurigaagi iyo reerkaagi wixii lagu sameeyay baad garanaysaa inamadii gurigaaga lagu laayay kabaha lagu aasay eelaanka meel lagu aasay ma taqaanida way ogtay ilaahay wuxuu kuu bixiyay ustaad aweys cabdullaahi wehelii oo ama islaam ahaan kuugu digigixday
أما هراب هان كوجو دقي جحدة أما معه هاي حبر جدير هان كوجو دقي جحدة ولا هي كوبحي ما أنت كوجو من ناندجن أديكوا قان لا لا سنعي أو محكمة كوجو سعته وحابون الله ينورن كأوديك أو والجو قرد الفاض كوجو من ناندجن وربصيد اللوج اللي يمهن نار وحن وركين دولة دت كذي أون كحد جد بتهم بنو أركين أديكوا كوجو من ناندجن غير كن كوجو من ناندجن إسكمان ناكين درن ثاية وحبذان الله ميدان وكعامس أديكوا ما أنت تشانس واحد دم عضينا تقضي يدوسد حدا حسبية ترتن كودين تشانس قضي يدو وأنا عادة هذا إن السومال أنت وحكي شفت من علماء يصح وقت رسالة واضح إسلام نمط يو صومال نمط يهيل نمط يهيل نمط بريك الله لك بريك وقبنا يا مشري وحين نقطه مالون والبا إن تيفيك تاجنت أنا قو أن دوني إني أنكو واحد جد وهي ملاقي بقربها يتاجن وقريسي عبد الرحمن عبد الشكور كلمة ضم بان كاجد جي يجون نكى لورن شري خليفة عش محمد نشر بوساسا بوسان وقرني وقت جي أساس ده أفتح نبوها قبية وهالجن كانوا كشري سدرهم تي أنا نن أنتي سلام لما لما قرشه نن قضب يقان أو قبي يقان أبوه أردني يرى قبي يديسي عنك قرني أدي لبل لباح يلب دحمر وكمورنته مع معانك يا كورسكا والله يسكون معك بس نوحي هشيان مركو لذر أمك لا تسمال لا تتهوي عد باك حاجة باهن إن ما أنت حوج يارط إن عربيدو عمر بن حطان لورين تري عمر لورين تري باق قبيه وحوي أسد علي وفي الحروب إني عامط أنا قلي بحبوي هيبوي دق على ذنا وقرأي بوي حتى هذا كقارن عبد الرحمن وقرأيه نقط وحمر دحدي ذي يمشد إنه كعلى لهيد لقوه محكمة ذي استوى كل كلقوه طورة إن ما هذا لقوه لا يود بدنا إذا بيلا وردت ككان أد النقط اللي بح اللي بح دل النقط لا بد أسيس قمن مايان واحد بان حيرينينا عبد الرحمن وراد أصو فردي داعي عرض من وقف ريس أنت أصلا هذه كهجتي اللي بان نضيضة ما قعنا رشيكته المسؤولية ده إني أنا جا نجا مسؤوليهين رشيكته حمر شو جانا كلمة بان لي وقت جاسا خليفة عتي محمد وحوري سوى كهلا أيام ركا رجي ووينا حمر شو جي ميت كم ده وهذا لله ميت كم ده كأذيني إسماعيل وذات كم مرتي مجن قليين واي مسك الله قلب حي حاتشو كان مولع ورهدينا مضي إذن لهيب تشيغني أما إذن لسومال لانت شيغني أها إيه مغدشي إذن لتشوغ إذن كو تاك تاكن للابح هدي هبين إيه مالن با كورانت اللغو هايو كلبت حنيا لغا هايو أو إنن كو دي لدلي إيه مغدشي لغو دلي لدوني إن لغو قصبو إنن يغو قرطان هدي حبنهو دي لغو قو يو أكتين هدي أنغو آنان ميشا تغيينين و آنان كدعوينين هدي آمدح شيغنسان و ميشا مدح كشيغنسان هذا هذا الكيجي يقيل هذا ذي يقيل دان تي هذا مغليسان وحي إذا كواش بهم ما يدان قبسن هبل هاب نسير مرة وابد ذالين بق إنن قبسن ليه هذا أو ما هذا نقيم وارقنا يدو نو يدو كهال لسائر ما يسمعل وظهر هي رهيا جاوا بري وحليل إنن كيس بعد دوفي ود أبارتي دبدر لورين تري 1974 تدك ذلك باهي باك تاجنيد وحد دماعي أودج على يستي إنن كيس مرة هذا دوفي دون العجو صادر هرو مرة إنن كيس هنا وقرش هاج هذا هو جبي تري وجرار تري مركو إنن كيس وعيب وجبل ديسيو مجازن برعش وقت أوين هبلايوي أبا إنن كي ما هي سام ما يبتر قري جدي بقول نقطه جيني بوصل صارت جيني قد لني يرد وقرن ما يسي لواتن شلينوي لواتن كشلين 74 كي 75 كي وحي هاي مشهر كوقع لسنبو هل كاسو جرار كتري وحيد جرار بلن أنت سوتري اسمك واقو جدود سد أور جرجوشاي جيرارك بسو سوتري وحكو سو جوي سو قالوا ورينا ثا قبر دالن بابا يكادانت قال الله وعذانو قبر دابا كدانتو جيني بابا يسي سيبود أرتا دمانتين أما وسير رشاك تام حلوان رشاك تو ورجب سنبايدنا إذا دانت مرة الله ورينا ثا وما هنغي هذه تشيلي السمال لأنه هذا سوارك ور أمك سو هلا أو إن ما دي وحلاقة كيني يا إن كورنتولو قبتي waxa laga keenayaa in xiniyaha kalbad laga qabtay waxa laga keenayaa in farahoodi la googooyay waxa laga keenayaa inaana waxba ku lahayn inaana waxba ku nooleen idinkuna muqdisho ku nooshiino aa muqdisho aa adii xaragoonaysa war ama bal soo hadlo waxa tiraan inta shir jiray qabtaan waxa la sheegayaa waabeen inamadii way bad qaban waxba ma qabaan cidi ma dilin anaga u tagnay wala ma sidaa dhah ama meesha iskaga taga bi waaye meesha waa ku basar xuntiine ama meesha iskaga taga waxaan ugu maqaalaa in maalmo soo eegteen iyo laba oo soo eegida soo eegteen ila madaxweynaha socoteen in inamada aragtaan waxaan ugu maqaalaa waxa meesha ku soo aragtay in sheegi kar weydiin in kulfiin oo baqay in sheegi kar weydiin barina halaase in raga baqsi waa caabi hada maanta halka amaan ku lahaan lahaydeen waan idin waan sheegi lahaa amaanta ku leedeen
هذا كأقدم بأي ماشى عن كجبه حياة وحوي النجا سومال لأن هم ركن لوكي صدر اللي ده أجواب رجع إسقرنا يو عد إذا كأف سومال بدن عد إذا كشير شرائد بدن ما شرتو إلى موصب إلى أنت كهوا سيسا عدنا من بتجلسه وعيتري ما بض يب خيرش أو ركي وجهي دي جبر داسي بدن يب تاحده أي الله بلا ودرة رجع يجر رجيسي ميا لجر هو خيرش ما أرجع قبض قليدي يوح عين كاسة أيها سيد الله مركا أنك نلاحظ لي سان نلوكين صدره عد إذن كأف سومالي بدني مترتي بي واي وحا نقول لحظة شان حين يها يشو أو إن ماذي وحي قبان يأين بيت قبان يأين أوحا نكوها اللي نآني تشيرين سوى شاك وحا محمد قبان أنا قايم مكنين أما وحا تراهن إن ماذي وحبكم من نولي سيدا اللي شيقيو حبنو هذين قار بالا تشرتري حين يانا كل بيت بالا قبطي كوران بالا قبطي والاقا يرسيني عبد الناصر دهبلاني قاد لي وأنا الدلين وأنا قبان أقنى ماشا أتشوكتو أما والله موقضة أما والله مقنية حتى تقولوا تشوكتنا مو يلا ما نقضي بالي حم بالا ترى إذن كيف قاين معي وايدن أنانني حل إذن كو أنان ما يو أنو هيسان إسر أنو رعدان أو سومالي نمو سومالي لا نمو أيان إذن كو أنانني وأنا إذن ليه هاي تيني إن كستو مي دامن تهين هذا ورتيني سومالان أهان أيا أنانتا إذن سو تشيديس صدح ذا حسبي ayagana kelmad baan oranay doorashadii geed kasta oo ay gashay waa laga soo saaray doorasho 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 marbayn ku wada hadaa halkaas ay maanta taagantay saddexda xisbi waxa looga baahan yahay xisbiga xukuumadiisu xilka haysan wuxuu ku difaacan lahaa oo ceebla inuu sheego labada xisbi mucaaradada doonaya kursiga ugu sareeya Soomaaliland doonayna waxa looga baahan yahay wixii ay ku gaar lahayn إذا بسمانتي إيو دقن وناك إيه كوكار لين هدي لهي وقريبا لين كدوني وروح لين كو عدي واحد شوشي سان ودبر وياشان داتك حسبية متالية أما ما قعود كو هالية إيه هادي يشير عادي ستي إني كو هالان وحيابها أن حسبي أنا وحبو ترينين عدنا وكينين ومضنا مثل حد يداهي إيه واحد دون اسكي هالية بدك شوشيو سي إذا بسن أسلوب سن ضد كمرتي ده وتهين عد كود كمرتي وحكا كمرتي سان شجع هدي دليل حكومة دليل أي تعيب هدي وحقبض حكومة دي حس بيجي ده أي شجعتان أي تعيب وحوي حكوا لسان شجت لكن وحي أمضنا أنا وحوي وقول شلين اللي جاي أبا إنه مضو كلف أي كلف وجينس أما يدين كلفتي إن ضد كبي يدين كيري وحني ورا له وحنا كمان توب أو حرسي وهم بليني أن قوله سلطان عبد الرحمن لقو دورني كلمة بوكير loo baahnaan la yiraahdo wuxuu kursi halka yaala ma jiro arintii kursi halka iska yaala oo cid loo qoondeeyay ma jiro waxa laga la soo baxaya goos dambeedka iyo xaaska laga la soo baxay de ninkii dhidaaja ee dareema ugu luqluqa ninkaas u baahilay ama xukuumadda haato ama xisbiyad mucaarad ka haati nin kursi halkan isiga yaala oo iska dulaalaya ma jire u shaqeysta markaa xirsiyiri xisbiyadana halkaasan kaga baxay qolada gobolka sanaag fadhida waliba especially mayor kii barasaabkan la hadlay labada oday abtiyaan isu nahayo ahmed barasaabkana abtiyaan waa walaashay wadash oo ila mid taa baahay dhahay iyo hooyaday mayor kana abtidu yahay kaasi ehelnimaa baan la hadlay waxaan idin leeyahay gobolka sanaad waxa laga wada wali lama gaarin oo warmaankay gadeey mamasaar bay liqday nin baa laga sheegay gobolkan sanaad waxa laga wada wali lama gaarin galbeedkiisa inuu ogeyn wixii inay haystay 17 sanadood ama 10 sanadood يوح كبضم بحيم يشا كدع دعي انت اينا بضي بينو قرانين ولا لانكا بوقتي مي بوكسين ما انتنا هدي حيسي مي دحدو دايكا عروسان تاعي عدة عمبارتو كل ريبي ساوا ايدنك ايدنكا ما انت ميشا مسولكا ايدنكا برصابكا ايدنكا مايركا ايدنكا ديغانو اه انكا صدح بقولو كيلومتر يا ديرات اي سناق نوچرت لبتي دنو وينا تعبانيس وعنو دنكو عديله سيدا عضا اوني السمية او ان ترالي لهين أرنك أوقلا إلهي سبحانه وتعالى وإن ضائفتان من المؤمنين اقتتلوا فأصلحوا بينهما فإن بقت إحداهما على الأخرى فقاتلوا التي تبغي حتى تفيا إلى أمر الله إلهي وحيدين أقول يه إن مسل إن مسل حدان إلهي وحيدين أقول يه إن إن كلا لوشتان إلهي وحيدين أقول يه حتى إن بينك على الشيطان وأتري هذان أنت قلوا ضاو تكتان قلوا ضاس نبت بيدوني سا قلوا كلا نبت بيدوني سا سيرة حتى إن بين الشيطان بشر وحيدين أقول يه idinku dhiiga dadka islaamka ku kala hagoogay waxa sharciyigu idin ogol yahay tii diida maslaxaada iyo dhiba oo dhibta wada in gacanta loo tagtaan xabad la dhacdaan ba sharciyigu idin ogol yahay waase goorma waa marka labadiin isku qoftiin
إيسكو قلبي تهين إيسكو دمقشة تهين واربئي واي يأيدن كود اللاعي قوبيه باكا صور دعاية يأن قوبها سيدن كود اللاعيني إنتان تي عيلفوين نقونين وارقعانتين يرغن نمدين اللي حوقي شعبك يكيد دولدة إنتي بواهي ستا حقيبا مركب محايدن كمغن إلهينا لك عشضة ما أنت واحد مريسا لحن نوع داوعة سليسي وري إيو نين هراو دنتي أي مرسى حتى نين دنتي بيكا بلاوانتي تا عيل فوين ايكا بلاوانتي وحي قدر إلهي قري عيد إسرتاي كرتام مجرتو لكن وينا إنا نيسي دنكو ريبيني أقعانتي نكالا بحسانو شعب كان مانتا أينو مانتا جمهورية دن هوس جوغا دولة دن جهز جهز إنكا ميدا وإدبين كريس وحان إدن كلا تالينا يا وريا إنا نيسحون إدن كو ريبيني أنت يسوك عشتان وإلهي سبحانه وتعالى تلا سارتان ورمي الشاسي أنت هاني فقانين أرقعان توحكي قبط وعقلقين وحكي قبط وحوق الشعبك وحكي قبط وحوق الدولة وحكي قبط أوها هارسنين حديك لي وقرانيسان دي وحي عيل فين كدعي يالك بلاوتي هل كيون ويون وقوننك لها دبضة حيا مكعد حدي دبض لغا وضانا ويحاول يرت حدي كي لها وضانا ويدب بضان لكن أنت بوحكا مهم سن إنا إذنكو حوقين يحولين يا عقلين يا حجالكين أنت واستمعش عيدا كدول دي استمعش هل كاسن كجتقي مدعوين أقرن ككلمة وقدم بيسان ورانيه مدعوين خليفة حاجي محمود وقت جاء قبيل داسي أي السعوديين بدر بعشن لورين تري سوق بيج لبك المود بنك أيام كوه الرئيسيني وحكوا شري قبيل ده أنا جوا وضني بات هيك شعل إن هذا وارد مسنوا يهيجي رنتان كوه رمي أنا قال معارض كوه إن كلمة رنا كوش جا والله جام وعباده والله جام مرمى ما أنت وشرحنت دي هذا شرحنت وهذا ما ضحت إن هذا ذلك الدنيا يسمى مر لواذ إن القصون نقط يحق بعض الله تيار مكاج لواذ إن هذا الشرح له يحق بعض الله لكن واحد دنيا هرجه هذا الدين القشط طاو حن القصة هذا هداد لقن كين الصومالية هداد قيس دم عضين العاوه عصر كهداد عروت مقش لسي شوكتات قار كسي هما كده مركز يقول لي تعاو هذا والله كل ما يسا لغورن يم حارتي كوغي عن مغلي نختار لي داهدو سناك سبيشاليست هوسبيتال عن مغلي ورقد لا سو قورينا ورباهينتا كو اركاي ولا لا وريغي اي اوديال قيلنيو بوقيانا او دكتور كيغي لا وريي كرنا وا اركاي مانتا وما باهنيد بان وحنا امسنا كامي سو فلين اصل ميديا دكتور كان لا وريغني وحان سلي وا وانجل مودغيسن بان سلي هايو ديمالا اداب اللي قولي تشيه لابدي كوني تطبيع طبانك هدان ديبكو قولي يصبح لحدي سبحنا وقرقاقا ينفردني قرقا شعب يان سؤالك ويدي انا قول رق رقي حسبي وكل مياه شقده ودي مركز سلوقي يسال لقو شقيني يو عم قول ارقو دومي قرت مياه اللي قول ريدي مسوى لقول شقيني اينا الحصوصة تاوى لقيا ما انتنا تيبا يوقتها مياه اللي قول ريدي او دادكا لقو ديري مسوى لقو صوص هاري وصاني dadka aad codka ka doonayso yaan leedin dhex marino la oran guriyahooda iyo muxuu hayo dhaqtaradooda ayaa dawladdu la wareegaysaa wayan lagu dir haday adiga ka soo baxdeena ka noqo haday cid kale wadeena jooj gaas limaydi oo awl la wax tabanayay dalka way iskaga tagay oo wax tabanayay arinkiisa absolutely halka ku jooj baan ku oran la waayo kaligii ma waan in milyaneera lacagtiisa uma tubo waxa laga yaaba qaar in cod ka doonayno inuu inaga galaafto runtu taawi reemiga waxa ku maama arooskaaga habeen shirana waa lagu beegay wariyeedmada iyo buur wiilwaal walaashi habeenkii tirin ninkan wiilwaal dila hadii kale ayuu laydaan qabi kareen wariyeedma sacnaasa adag iyo yeedmada ha isku beegay buu sharaxada sharaxantay madaxweyne iyo muwaadiniinta codkaad ka doonaysay hantidoodii ay iyagu sheeganeen baa la wareegayaa maxay isku soo beegay hadaanay weyntel mudugaysanahay arooskaaga habeen shirana waa lagu beegay hatta hadii dhaqtarku dhaqtar xoolo dowladeed iyo xoolo umadeed lagu dhisan yahay maanta inaad snaarisabe inaad snaariso atra warhan ugu kicinina umad sidaasay imigana waxaan ku soo jeedinayaa arrinkan dib loogu noqdo dawladdu dib ugu noqoto cidda wada aad amar ku siiso in dib ugu noqdo dad badan buu horkacay ninkaas dad badan buu haaji u yahay raasiga berbera waa wadna reeqoy hadalkayga waxaan ku soo koobayaa madaxweyne dad urursi mooyaan maanta xisbiga iyo adiga oo codoonay iyo dawladdaad dad la soo ururiyo mooyaan islaan hal cod sidata in la furdhiyo saxma garaadkaygiisana anigu aan wuxuu arkay way taladayda ugu dambeysa halka hoggaamiyihiisa waadiga ilaahay subxaanahu wa ta'ala aduu kala xisaabtamaya bini aadamku xilkiisa aduu kugu ogyahay ragna wiilkaaga waa markayga ugu dambeeya wiilkaaga walaal u lahow walaalkaana wiil u lahow maanta
dad aan isleeyahay jacayl xukuumadeed bay boqolkiiba boqol liitaan ma jirto. معارض أنا سلّي هيدت كوي أوري يقصين هنا ما تشروا وحن بيقول لا إذا أردت قدر كيله لكن رأي جي جي أعراض يمحو هاي عرقتي ذا السياسة ذي حيلا مو غتا إني هلجن ك صوص صعدة يوم مضحتين مضونك سيد اللوك على حريصين يحي يا سيد اللوك على دت كله قدو يحي يا سيد اللوك على إلهي لبريوك لك لبريوك أرينا لك الأورنوك دات كمان تو بسليه دات كوا بسليه ولبا دات كمان تو عدك اللي جدوني إسبانيش اللي مركان عديو عدك اللي دوني اللوك على بحو دات كل اللي جدوني وحافظ عن كسر شيء دوي دات عدك وجب بطن المرتد اللوية مركا ده دن تيا ده ماشان أنا كأرقنا أنا سأل كنا دني كشرته والله جاي بعد إن أي دتكو أي أوبتاي وحاسي كو جب جبيني وهروا سيد الله حد عتو مض عتك عيسى سيد الله كل دوية هاي سيد أبا الله لو قشطي أو رجع قارب بابا لدى قصب بابا ديو عضينس مركاسنا وابا مريابلي قصب بابا ديو عضينس مركاسنا وابا مريابلي سياسة دكم يشتت marka waxa ay la tahay sida local xariifsan yahay oo local badanay ee raasmaal cid raasmaal waa de wax laga yahay abdurrahmaan de erreen reerkoodu raasmaal yahay muusan reerkoodu raasmaal yahay somaliland inteeda kale de buuga loo baaray ninka ma sharaxa de waxii ugu jiray way haday buuga kuugu jirto ee qasab aad ugu codaynaysaa de waad ka helis haddad bariyo iyo muxuu ahaay de gacanta soo dhiibisana de xeer keenay ba kuma jirto in la isqadiyo of de martiya la qadiyo xeer keenay ba kuma jirto laakiin waxa lagu kala badinaya sida dadweynaha lagu kala dhaw yahay ninna ubadkiisa xitaa maanta ma maamulo qof walba ikhtiyaar bilow wala garaasado siyaasado lagu garaasado waxa lagu kala badinaya sida turaalaha ummada lagu kala turay markan qayaxana wadanka baahi badan baahi colaadeed baahi zaman baahi jiilaal iyo abaareed baahiyo badan baa soo maray ceelalyada hore ciidan adag iyo culma ku lahayd baan ku oranayna markaad noo timaado waa ga dhantay ayaan la Cabdullaahi CBA TV magaalada Burco. ما شاء الله سودو هذا لجانكات شركة تلسوم محمل وحي كود ديارسي أديق إنترنت كأي فايبر أوبتيكا كاسو حواريه سوكا لقوء لهين وقوشي وإشا بلك تيدا انتو سوق لنا يو هذا البقم هاجر اللي إيكو استعمال سوشيال ميديا كل دعوة وراركا عيارها إيو أونلين جيميس هدبا محمل سوق الشقوري جايجا حفيز كايجا إيو قوبتا هذا الشقو فضلا نقل السوحيدي نمبر كقابن 121